بسم اللہ الرحمن الرحیم۔ اساں اڄ 33 چک اچ پہنچے ہیں۔ اتھاں ساݙا استاد آذر ملک ریٹائر تھیندے پئن، اللہ پاک انہاں نوں خوش رکھے۔ تے انہاں نال ملاقات تہاݙی کریندے ہیں بھئی کہ صورت حال ہے۔ اڄ ٻچے کافی دیر تائیں اتھاں انتظار کیتے نے، استقبال کیتے نے۔ اڄ آخری ݙیہاڑ ہے تے تہاݙے سامݨے استاد ہوری کھڑے ہن۔ السلام علیکم استاد جی۔ استاد جی، کے صورت حال ہے؟ ماشاءاللہ جی، برار صاحب، وقت جیڑھا گزرا ہے، بہت اچھا گزرا ہے۔ جی ہاں۔ 17 سال تقریباً گزاری ویندے ہیں، جی، علاقے چ۔ جی ہاں۔ تے اپݨے طرفوں پوری کوشش ہوئی کہ ٻچیاں دی، لوکاں دی، علاقے دی خدمت کر سکاں۔ ماشاءاللہ۔ باقی ہر کہیں دے سامݨے، ہر بہتر ہر بندہ ڄاݨدا ہے۔ ماشاءاللہ۔ اس طرح کم کیتے ہیں، سکول وقت تے چینج گھن کے آیا، سکول وقت دے نال نال دوست بہت اچھے ہیں۔ ماشاءاللہ۔ تے سارا سٹاف ہے، بہت اچھا سٹاف ہے، بڑا پیارا وقت گزرا ہے۔ ماشاءاللہ۔ تے باقی زندگی دی ڳالھ ہے، جیڑھا آندا ہے اس آخر ونڄݨا ہی ہوندا۔ جی ہاں۔ تے بس انشاءاللہ جا رہے ہیں، اور دوستاں جس طریقے نال مینوں الوداع کیتا ہے۔ جی ہاں۔ تے اساں ویسے بھی بڑے بوجھل دل نال توں جا رہے ہیں، لیکن انہاں دی جیڑھی محبتاں نا، اے ہور زیادہ بندے نوں پریشان کر ݙیندے۔ جی ہاں۔ ونڄݨ نہیں۔ اللہ تعالیٰ نوں خوش رکھے، ونڄݨ واسطے دل نہیں تھیندا، جی، لیکن آخر انسان نے ونڄݨا ہوندا۔ جی ہاں۔ ٻیا استاد جی، تساں، تہاݙا کیا حال؟ ماسٹر صاحب۔ السلام علیکم۔ استاد جی، استاد جی، استاد دی جاہ تساں آ ڳئے وے جی؟ نہیں، نہیں، ہیڈ ماسٹر ہے۔ سکول دے سربراہ۔ اے سکول دے سربراہ ہیڈ ماسٹر ہن، ایندے نال تھوڑی بات چیت کریندے وے، کیویں فیل تھیندا پیا؟ سݨاؤ استاد جی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اساں ہک انتہائی مخلص رفیق دوست توں محروم ہو رہے ہیں۔ جی ہاں۔ سروس دا حصہ پورا کر کے ساݙے کول الوداع ہو رہے ہیں۔ جی ہاں۔ انہاں دی کمی سانوں بہت محسوس تھیسی۔ جی ہاں۔ اور انہاں نے بڑے پرخلوص طریقے نال، جی ہاں، سکول دی، علاقے دی بڑی بھرپور خدمت کیتی ہے۔ جی ہاں۔ اور ہر لحاظ نال، جی ہاں، سکول دے اندر مالی، جسمانی، اخلاقی ہر قسم دا تعاون وی انہاں دا ساݙے نال رہیے۔ ماشاءاللہ۔ بہت اچھے ساتھی ہن، رفیق ہن۔ ماشاءاللہ۔ ایسے رفیق شاید ہی سانوں دوبارہ نصیب ہوون۔ ماشاءاللہ۔ اللہ تعالیٰ انہاں دی عمر دراز کرے۔ آمین۔ کیونکہ زندگی دا حصہ ہے، جیڑھا آدمی سروس وچ آندے، اس، جی، ریٹائر وی ہووݨا ہے۔ جی۔ تو اللہ تعالیٰ انہاں دی بقیہ زندگی دی برکت عطا فرماوے۔ جی۔ اللہ انہاں کوں اپݨے ٻال ٻچن دے اندر خوش و خرم رکھے۔ آمین۔ اور اللہ تعالیٰ انہاں کوں مزید نیک اور خوشیاں نصیب فرماوے۔ ٹھیک۔ اور انہاں کوں مزید نیک بݨاوے۔ انہاں دی اولاد نوں اللہ تعالیٰ کامیابیاں عطا فرماوے۔ اللہ پاک انہاں نوں حج کراوے، اللہ پاک انہاں نوں حج تے گھن ونڄے۔ ماشاءاللہ، جزاک اللہ، ٻہوں سوہݨے لڳدے پئن۔ اساں انہاں کول وقت کافی گزارے، انہاں کول پڑھدے رہے۔ ماشاءاللہ، ٻہوں اچھے استاد ہن۔ بہرحال، جئیں جئیں وی یعنی کہ سرکاری نوکری چ حصہ گھدا ہے یا آخر اس ریٹائر تے تھیوݨے۔ ماشاءاللہ، جزاک اللہ، اللہ پاک انہاں نوں خوش رکھے۔ مہربانی۔